گوادر ءِ توار ءِ چاروکیں کلیں براہندگاں، شمارا صلاح الدین بیوس ءِ پر مہریں سلام۔ مئے قصہانی کسیں یک سلسلہ ءِ چلگاں۔ اے سلسلہ چو اے وڑا ایں کہ کدی کدی مردم استیں نندی ہمے گیدی قصہاں کہ وانی یا جاگہ یا کماشی کرا کہ گوشداری، تا مردم ءَ ہمے گمان بی کہ وقتی مردم سکیں کسیں دور اندیش بوتگاں۔ پہ ہمے ہاترا کہ آہاں مرچی کرناں چہ کرن ساری ہما گپ کہ گوستگاں، آہانی چست و ایراں یا ہما حالتاں آیانی سرا کہ مطلب آیاں بیان کتگاں، ما مرچی ہما حالتاں وتی چپ و چاگردا کسیں گندگا ایں۔ بیت چو کہ یا بادشاہے استا، بادشاہ ملک امن ءَ خوشحالی ءَ ہر نیمگے ہچ چستا ایر مان نیستی، سک شوق ءَ۔ بادشاہ وتی بادشاہت سراہ ءَ، بلے بادشاہ استی مزہ ہچ آئیگا نیا۔ بادشاہ کسی دائم ءَ پریشانیں جیڑگائیں کہ بھئی اے ملک پرچا امن ایں؟ بادشاہ کہ استیں ہمے امنی ءِ ختم کنگ ءِ ہاترا وتی فوج ءِ کمانڈر، وزیر و گزیر و میر و بگر و بدار ہمے نزدیکیں درائیں مردم لوٹائینتاں و بلائیں جرگہ ءَ کو۔ جرگہ ءِ توکا کسیں بادشاہ وتی گپا را ایر کو کہ بھئی ملک منا اے وڑا دوست بوگا نہیں۔ ملک ءِ توکا تاں چست و ایری مان مبی، تاں کہ کسیں جنگ و جھگڑائے مان مبی، ملک ءِ سرا بادشاہی وش نہیں۔ اشکا نشتگاں ہچ منا مزہ نیایگا ایں۔ بہرحال شما یک انچیں ہنر و حیلہ بکنے لاتیں۔ ملک ءِ توکا کمو چستا ایر مان ببی، کمو ملک چو بادشاہت کنگا وش ببی۔ چی ٹھیک ایں بادشاہ صاحب، وزیر ءَ، کمانڈر ءَ و ایدگہ پارٹی ءَ گوں ما وڑ پیمے کنیں۔ وزیر ءَ واجہ چونکو کہ استیں ہمے بازار و میتگاں کہ استیں آ وڑیں بازار نیست ءَ، بلے بیپاری استاں، لاتیں ماہیاں گوناں کہ استیں تیاب دپی علاقہ چہ کایاں ہمدا باکاں، لاتیں کہ استیں کوچگا چیں کٹگاں و داراں و بگر بدار ہمے کشت و کشاری سامان و خورد و نوش ءِ ورگ و وردن ءِ سامان اشانی سرا، اے مردمانی سرا جا ٹیکس وغیرہ۔ فوج ءَ کہ استیں وتی ہمے سپاہیاں ءَ حکم دا کہ استیں واجہ شما چون کنے، اے قوم ءَ، اے مردماں، اے کہ استیں کم و اینگو آنگری کوشاں گرے لٹ دے۔ بھئی، ہمے وڑ کنگ بو، وزیر ءَ کہ استیں ٹیکس بڑھائیں، فوج ءَ کہ استیں ہمے حکم دا کہ بھئی مردماں لٹ دیتاں۔ سپاہ سالار حکم ءَ چہ واجہ مردم لٹ دیگ بوتاں، مپت خدا بگر زنداناں بند کن مردماں، بیجاں پروش، مردمے کسے کوچگے ءَ چکر رگیں لٹ دے، تیاب دپی ءَ چکر رگیں لٹ دے۔ ہر رو لٹ ورگ آیاں، بلے چست و ایر ہچ نی۔ بادشاہ کرا نہ شکایت کئے، نہ کہ استیں ہمے کہ استیں چمچا و ممچا چشیں حالے کاراں کہ بادشاہ صاحب تی ملک جنگیں، جدلیں، چشیں آئیں تو گر و بدارے بکن۔ بادشاہ چیزے وقت ءَ رند پدا کہ استیں وزیر ءَ را و سپاہ سالار ءَ را و میر و گزیراں لوٹائیں۔ ہاں بھائی، شما حالاں بدیے، ما شمارا یا روچے کہ استیں کارے پرماتا۔ او شما چون کتا منی ٹاسک، شما چتو کہ استیں کجام حد ءَ کہ سر بیتگے؟ شی بادشاہ صاحب، وزیر ءَ گپ جت، شی واجہ ما استیں شی سرا ٹیکس وغیرہ چیز بگر بدار جتا و بیپار سرا ہم، دگہ کاروبارانی سرا ہم، ہرچی کہ مردمانی وتی جوڑ کتگیں روزگار ہم۔ او بادشاہ وت روزگار نہ داتگے، بلے مردمانی وتی جوڑ کتگیں روزگار اتم۔ بلے ہچ صحیح نہ دئیگا یا ٹیکساں دئیگا، چیزاں دئیگا، ہچ گوشگا نہ۔ او سپاہ سالار گو بادشاہ صاحب، ما ہوں وتی وس و واکا ہرچی کنگا آں، ما شاں لٹ ہوں دئیگا آں، ما شاں بے عزت ہوں کنگا آں، شاں بگر بدار کنگا آں۔ بلے اے ہچ گوشگا نہ، اے کشاں ہمے چیزاں گوں خوشحالاں برابر۔ اچھا، تو شونکا نی اے چیزا ڈبل کنے، گیشتر شاں لٹ بھی دیے، و گیشتر ٹیکس بھی جنے۔ واجہ انچو کنگ بھی۔ انگا خاموشی۔ پدا بادشاہ، وزیر و سپاہ سالار و پارٹی لوٹتا، ہاں بھائی، شمارا چون ایں؟ شما ملک ءِ حالت ءَ حراب کت کنگ ءَ نے، کم از کم اے کار ءَ بکنے، شر کت نہ کنی ءَ۔ حراب کنگ کہ استیں ہچکیں مشکلیں کارے نہیں، باید شما دیری بکتیں۔ گڑا بادشاہ وتی نی لاتیں سجیشن دا کہ مئے اے ملک ایں، اشی توکا کہ استیں انٹرنس ایں، پترگ ءِ گیں، ہمیں جو بارڈر ایں مئے، چونکہ ادا بھی مردماں کہ استیں ہرچی ہمے اشتری آں، پارٹی ایں، مردماں کاراں، اشاں بار گون ایں، انچو آئے گا، اشاں زر بگرے، ٹیکس بگرے، ٹک ٹاک۔ بھئی ٹیکس گرگ بو، چیز کنگ بو، کار بو۔ بادشاہ سجیشن زرتاں، ہمے وڑا وزیرا و سپاہ سالارا کہ استیں ناپس کتاں۔ قوم ہچ نمشی۔ بادشاہ بھئی پریشان ایں، اے یار چونیں قومے، کم از کم شما یار ہڑتالی، شما جھگڑائے، شما کوکارے، سلوتے بکنے۔ انگو آنگو مردم چیزے بہ بی، بھئی، نہ بی، بادشاہ دماغ سک خراب بیتا۔ ہو بھئی، بادشاہ دماغ سک بگڑے بادشاہ۔ بادشاہ گونی چونکا ہمے دگ سرا کستیں چمپل بجائیں مردم۔ پترگائیں بجنے چمپل پترینے۔ بھئی ہمے وڑ کنگ بی۔ پترگائیں بھئی لٹ ہوں وراں، چمپل ہوں ورگایاں، ٹیکس ہوں دئیگاں، ہچ۔ پدا بھی خاموشی۔ بادشاہ پریشان ایں، بھئی چمپل جنگ بوگا ایں، بگر بدار بوگا ایں، قوم انگہ چوشگا نہیں۔ بادشاہ نی یکدم ہما تہش توکا ات، یکدم کہ استیں زار گت، گوشتے نی چون کنے؟ پترگا اوشاں چمپل بجنے، درائگا اوشاں چمپل بجنے۔ ہچ وڑا اشاں سرگا میلے۔ بھئی بادشاہ حکم منگ بو۔ نی بھئی قوم اچانگی چست بیت۔ قوم چست بیت، کجیں گلگیاں اشتر درو اشتارینتگاں، بیپار، بازار، بگر بدار، بنداں، ٹیر و میر نی کہ بسوچنتے، بلے دہون دہان کتا، نظام درم برم کتا۔ سجیں مخلوق کہ استیں روڈانی سرا، مطلب ہمیں گلیانی توکا درتکا و سجیں استیں کہ استیں یکیں جاگہ جمتگاں۔ او نی ظاہریں انچو مردم کہ استیں جمی، انچو چیز بھی لاتیں کہ استیں نمائندہ درتک، شمشانی توکا لیڈر درتکاں بھئی۔ گڑا نی ایشاں کہ استیں باز شور شرابہ کو، بادشاہ چارے ملک نی برابریں۔ بادشاہ واجہ وتی نمائندہ را داتاں، برے باریں قوم چی لوٹی؟ قوم کرا واجہ روگ بی۔ قوم آ گو بھئی ما ہرچ وڑا کہ استیں وتی مناکاں بادشاہ گوشیں۔ شما گوں ما گپ جنے، شما بیان ہے، شما کسانیں کہ استیں عہدیدار ہے، لہذا بادشاہ جند کرا مارا برگ بی۔ ما وتی کہ استیں دراہیں مناکاں ہمودا ایر کنیں۔ ٹھیک واجہ۔ بادشاہ کرا کہ استیں مردم برگ بیتاں، ہمیں لیڈر کہ برگ بیتاں، لیڈراں بادشاہ گو، ہاں، چے مسئلہ ہیں کہ شما استیں انچو شور و شرابہ کتا، انچو کردگار کتا؟ گوشی، بادشاہ صاحب، تئی ملکا ہرچی بوگائیں، ما دئیگائیں، ٹیکس ما دئیگائیں، و ما کہ استیں لٹ و کٹ و زندان و اے چیزاں برداشت کنگائیں، بلے تئی یک چیزے مارا ہچ دوست بوگا نہیں۔ بادشاہ گو حکم کن، چی دوست بوگا نہیں؟ گوشی، بادشاہ صاحب، تو اے دگ سرا کہ چمپل جنگے یک رسمے کہ شروع کتا، اے رسم مئے سمجھا نیایگائیں، مئے سمجھا اے واسطہ نیایگائیں کہ مخلوق سک باز ہیں۔ تئی چمپل جنوک کسے چار ہیں، دو پتروکاں جنگائیں، دو دراوکاں، لہذا مئے گزارش تئی کرا ہمشی، تو چونکہ ہمیں چمپل جنوکاں کمو گیشتر بکن، مئے کسے وقت دا خراب مبی زیادہ تر۔